عمار صاحب، جیڑھا ایں وقت حالات حاضرہ دا، یعنی کہ ادب، اساں اوندے اتے ڳالھ کریسوں کہ جیڑھا ایں وقت حالات حاضرہ دا ادب چلدا پئے، تنظیماں کم کریندیاں پئن یا لوک پروگرام کریندے پئن یا یعنی کہ گروپنگ، لابنگ، یعنی کہ جیڑھا اے سارا سلسلہ چلدا پئے، تساں اپݨے نظریے دے مطابق اینکوں کیڑھی نظر نال ݙیہدے پئے وے؟ کیویں، کتنا ہک کم تھیندا پئے اور اے کیڑھے ذریعے نال، جیڑھے ذریعے نال کم تھیندا پئے، کیا تساں ایں ڳالھ تے مطمئن وے کہ واقعی اے ٹھیک تھیندا پئے یا اینکوں چینج تھی کے تھیوݨا چاہیدے؟ مہربانی زاہد، بہت شکریہ۔ سݨ سئیں، ادب تے پہلے وی کم تھیندا رہ ڳیا، ہݨ وی تھیندا پئے، اڳاں وی تھیندا رہسی۔ زندہ اسے رہوݨا ہے جیڑھا وی بندہ ٹھیک ٹریک تے کم کریندا رہ ڳیا، او زندہ رہ جاسی۔ جیڑھا باقی اڳوں پچھوں کھڑا ہے، او فرضی طور تے ہے، جیویں کوئی گیت آندا ہے تے او چھت نال لڳ جاندا ہے، اسمان دے نال ڳالھیں کریندا ہے، مگر او چند لمحیاں، گھڑیاں واسطے، مہینے، سال واسطے ہوندا، ول اوندا پتہ وی نہیں ہوندا، ول او کتھاں ڳیا۔ ادب وی ایویں تخلیق ہوندا پئے، لابیاں نقصان اتنا ݙتا ہے جتنا کہ فائدہ ہووݨا چاہیدے او نہیں، اور نقصان زیادہ ہویا ہے۔ لابنگ دے وچ جیڑھے بندے لابی دا کم کردے نے، انہاں نوں دو نمبر بندے نال سلیکٹ کرݨے پوندے نے۔ بھرتی کرݨ واسطے، شو کرݨ واسطے، فائلاں فل کرݨ واسطے۔ اس کیتے او دو نمبر جیڑھے بندے نے، او بھاویں کتاباں لکھاون پیسے دے کے، یا مشاعرے پڑھن، لفافہ لون، او اس کیتے ادب نوں نقصان ہوندا ہے۔ تے جیڑھا جینوئن لکھاری ہے، او پچھوں رہ جاندا ہے۔ ایں کیتے نقصان بہت زیادہ تھیندا پیا۔ میری سمجھ دے مطابق، لوک کجھ وی آکھی رکھن، میری اپݨی رائے جیڑھی ہے، ادب نوں جیویں پروان چڑھنا چاہیدا ہے، او اوویں نہیں چڑھدا پیا، او اوویں لابیاں رکاوٹ ہے۔